استاد توکي ڳجهارت ڏيان ٿو سر سسي پنو مان. سر سسي پنو. جي وا. سهڻا سائين بسم الله ڪري پڙهو ته خبر پئي. سائين ڳجهارت چئي ٿي، نالو ناهي هت چور جو ڪيان ڪيئن، هاڻي ڳول ته خبر پئي. واه سائين واه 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 تمام ڀلي سکڙي آ نالو ناهي هت چور جو ڪيان ڪيئن. چور جو ڪيان ڪيئن. نالو ناهي هت واه سائين واه نالو چڱل ناهي. بچي. نالو سائين محبت ناهي محبوب ناهي نالو. سائين بچي بچي. نالو دلبر ناهي جاني ناهي. بچي. سائين سهڻو ناهي مرشد ناهي مير ناهي امير ناهي سائين. سائين بچي. نالو سائين عبرت ناهي. بچي سائين بچي. نالو سائين گل ڪو گلاب ناهي. سائين بچي. نالو ممتاز ناهي حاڪم ناهي بادشاهه ناهي سائين شادي ناهي نالو. سائين بچي منهنجا جاني بچي. واه سائين واه نالو سائين جمعو ناهي خميسو ناهي آچر ناهي نالو. سائين بچي منهنجا بابا. نالو سائين ٽوهه ناهي سائين ليمو ناهي انب نه ٿي چوي انب. نه ٿي چئي سائين. واه سائين واه نالو نالو سائين آچر سومر نه ٿي چوي. نه ٿي چئي سائين. اڃا بچي. بچي. واه سائين واه نالو ناهي ته نالو سائين ڇا ٿي چوي نالو سائين وزير نه ٿي چوي. نه ٿي چئي سائين. نالو سائين اختيار نه ٿي چوي انتظار نه ٿي چوي. بچي. نالو سائين علي نه ٿي چئي وارث نالو نه ٿي چئي. سائين بچي. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه نالو سائين عيسو موسو نه ٿي چئي. سائين نه ٿي چئي. نالو سائين خميسو سڄڻ نه ٿي چوي. نه ٿي چئي سائين. سڄڻ نه ٿي چئي سائين سکيو ڪو ستابو نه ٿي چوي. نه ٿي چئي سائين. نالو سائين ڇا ٿي چوي نالو نالو سائين عقل نه ٿي چوي. سائين بچي. عقل به نه ٿي چئي مدد به نه ٿي چئي. مدد نه شرافت به نه ٿي چوي نالو. بچي سائين بچي بچي. واه سائين واه نالو سائين ڇا ٿي چوي نالو ناهي ته. سائين ڳجهار چئي ٿي نالو ناهي هت چور جو ڪيان ڪيئن. واه سائين واه واه جي سوکڙي آ ٻيو نالو ناهي هت چور جو ڪيان ڪيئن چور جو چور جو سائين ليڪو نه ٿي چوي. سائين بچي. چور جو ڀڄڻ نه ٿي چوي. بچي. چور جو پيرو نه ٿي چوي. سائين بچي. چور جو سائين هيء ڇهه رهڻ نه ٿي چوي. سائين بچي بچي. واه سائين واه چور جو سائين کانٽ نه ٿي چوي. سائين بچي سائين بچي. چور جو ڀوڳ به نه ٿي چوي. ڀوڳ به نه ٿي چوي. چور جو سائين ڀڄڻ اچڻ نه ٿي چوي. سائين بچي. چور جو سائين صلاح نه ٿي چوي. بچي. چور جو سائين نالو نه ٿي چوي. سائين بچي. اڃا بچي. اڃا بچي. چور جو سائين ڇا ٿي چوي چور جو چور جو ڪو ٻڌي نه ٿي چوي. سائين بچي. چور جو ڪو ٺڪاڻو نه ٿي چوي. واه سائين واه واه سائين واه. چور جو ٺڪاڻو. واه واه سائين تاڙي سائين تاڙي. تاڙي بابا تاڙي تاڙي تاڙي. سائين واه واه واه. سهڻا سائين تمام ڀلي ڳجهار تئي سڌي ڪيو ته خبر پئي. سائين سر آهي سسي پنو. ها سائين. ڳجهار چئي ٿي نالو ناهي هت چور جو ڪيان ڪيئن. واه واه. جڏهن سائين سسي جي پنهل کي کڻي ويا پنهنجا ڀائر هوت. ها سائين هائو. نالو ٿي کاوند. نالو کاوند. کاوند مڙس کي به سڏيندا آهن. مڙس کي به سڏيندا آهن. چي کاوند ناهي هت ٺڪاڻو ڪيئن ڪيان اڪيلي. واه سائين منهنجو واه. جاني ويو هليو انهن جي پويان آئون ويندس. واه سائين واه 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 تمام لاجواب سائين ڳجهار تي نالو کاوند. نالو کاوند. چور جو ٺڪاڻو. چور جو ٺڪاڻو. چي ٿي کاوند ناهي هت ٺڪاڻو ڪيان ڪيئن. ٺڪاڻو ڪيان ڪيئن. تمام زبردست سکڙي جن پيارا دوستو هي ڳجهار ته اسان کي ڏني سنڌ جو نالي وارو سگهڙ آ. سگهڙ ممتاز منگسي جيڪو سڪن زيرو پوائنٽ تي ويٺل آ تمام سٺو سگهڙ آ ۽ جي توهان کي وڊيو سٺي لڳي ته براء مهرباني وڊيو کي لائڪ ۽ هن اسان جي چينل حاڪم پاڪستاني سبسڪرائب لازمي ڪندا ته پوء دوستو هاڻي موڪلاڻي ناهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.